كم يتفقيو لينا بركم يمتصيو إنما تأيك لكللي فوري نوعي جنزو زميو الخكي خون خاص بق أي فتوى اسكعمت الرشاي الختعتي خايو من نجر لقاتني إلى عمني إن يلوم ورتولدو تسأنانيهم تفوتاتيهم زميو كيخونه بفقر تتجمرس فقري تايشمو كاول بيتسم دغنا بيتسم بزح ችግር ለለው ወኪል ይሆነ በዓል ኸጥን ካራተውን ኻ ቤተሰብ ለተወ ነገር የለ ናይ በዓል ኸጥን ካሪ መስለኝ አርክታ ላአቶካ ቤተሰብ ላአቶካ ናይ ኻ ክፍተት ሪዩ ይላአቶካ ድሕር ክፍተት ለሃ ኻዩ ማንም ላአት የለ አምጥሉ ለለው ካበርኩትና ዚአ አቂሎምና ነው ይፈልቂ አታተብስቱ ጥለከ ሆነ ለወለድኩም ይሉ ይጠያና ወላድ አርካይብ እና ቦታ ሰው ያውናየው ይመስለኝ እስከ አህዝም እስከ غير መስከን ምን ማጋጥም ነው ይፈልጥኝ እኔና እና ቀደምና ማለት ይህ ሰውለ ህክምና ኮኒ ካይና ገለ ነው ቆይታዩ ፈጥር ቆይታዩ ቆይታይነስና በቆ አምላክና ታዩና ሃይና ተሌለ ግን ወላ ሐምድ አነ ለሙላደን ተዛይብለኒ ህዝ ሱሩ ናይ حقي خالي ብዙ ሒጭና ይመስለኝ أنا قل ولا رخيب خام مش بعد كذا خوكتم كل خلي أنا قل تخايل خالد بحالله أنا تخايل يخون في النبر له موتشيني بقى زي أتاتو بلوس الانترفيو نعمل إليهم زي أس ناكلوس خيل له كنبر لولا نجار سيولي كل نجار مشوي فرق يبتعم هنا لا حكاية أنا بيتساوي نعم سوي يبليو السمع جميلة أنا حد بيتساوي بتعمل شكوريو لو خليت مكر يبليو هم ممكن كفتات لحبيلي نحنا بق أنا بقولت سويت لهم تلي تزلوا لهم من جنب هزلي مولادين بي منهم تزميلوا نيفلتي أو الخوان جزء تحكينا مكرنا اللي هون مسخنا منهم لما لو تاس حسابهم يبلي سويت لهم تلوش بقى كقول عيب ما يلو أيوة حق يقولك له إنه والعب لي مهلايم اللي جنك أني يبلي لمن تاي مسؤول تعمل تايشمو يقول عم عبيم في أرسل اللي من عيبلي إنه تخايل لك يا خنفس أنا نم حق إذا كده جمال دل تخايل خايو حدار جنا ملي بحال أنا جنزي أتاتوس خيلي يالو النجاري اللي سو تشكل منك اللي خلي أنا جن بقولت كل نجارك لعليو لعلو خوين لاي لعلو حديقين لاي الخونن بزح فتناتات بزح حمامات مخلفية كما يسوء حميم إنه ولاد بلي مهلايس منهم يسمعنا نجاري لينا وحقي أزيد السيل بتاعنا 3 عام زي الفاري زي الفاري በቃ ከሁሉ ቦታ ዝምቾን ቦታ ገዛይ እዚህ ደገምሽ በቃ ብዙ አጋጣሚ ደገፈሽ ካለው በቃ ዳርጋት ሁሉ ሰውነቴ ገዛይ ማለትም ትክክል ከለው እዚህ በቃ ህይወት ይጸናል አብደገዝና ስትረስ ሙሉ ላ ፈጣሪ ነች ለድ ጸሎት ይለውን ሆን ድለኛ ሁሉ ነገር አምጪ ዝሆን ተቀላ